ہاں مسات، کیا حال ہے تیݙا؟ دعا ہووے تیݙی۔ ٹھیک ہیں، تکڑا ہیں؟ شکر ہے۔ سݨا کوئی نویں تازی؟ چپ ہے، اقرار ہے، ودے ہیں۔ چلو ماشاءاللہ۔ اچھا مسات، اے ݙسا، ککڑ پہلے آئی ہے یا انڈا پہلے آئے؟ مسات، مسات، انڈا پہلے آئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اچھا، او کیویں؟ مسات، تیکوں اڄ دے دور وچ مسات ہر کہیں کوں انڈا آیا ودے۔ صحیح ڳالھ ہے، ہاں، ہے ایویں مسات۔ بندے والے انڈے وچوں ککڑ نکتی ہے۔ صحیح ڳالھ ہے، ہاں، ہی بندے والے انڈے چوں ککڑ آئی ہے، پکی ڳالھ ہے مسات۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ مسات، تیکوں اڄ حال ݙیواں۔ ہاں مسات۔ اڄ میکوں ہک ݙوہڑا آئی ویندے۔ واہ بھائی واہ، اچھا۔ ہاں، اڄ یاد کیتی وداں۔ سݨوا ہاں، اڄ میں دل خوش کر رہے مسات۔ ہاں مسات۔ ذرا سݨوا زور دا۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ جیویں مسات۔ چٹا چولا لئی کناری۔ کیا سڑ پھس ڳئی ہے مسات؟ چٹا چولا لئی کناری، میں تاں آیاں ڈھولے دی مرضی۔ واہ بھائی واہ۔ چٹا چولا لئی کناری، میں تاں آیاں ڈھولے دی مرضی۔ واہ بھائی واہ، اچھا۔ چٹا چولا لیا نیلے، 14 میلے ڈھولے دا گھر۔ جیویں مسات جیویں، اچھا۔ چٹا چولا لیا نیلے، 14 گھر میلے ڈھولے دا۔ ڈھولے دا گھر 14 میلے، ہیں؟ جا۔ جیویں۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ ہائے واہ مسات، اچھا۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ واہ مسات واہ، واہ مسات واہ۔ چٹا چولا لیا نیلے جی، ڈھولے دا گھر 14 میلے۔ واہ مسات واہ، مسات، اچھا، اے آپ بݨائے وی دستی؟ جا۔ واہ بھائی واہ، دوستاں دی محبت سانگے، ہیں؟ جا، ادھرے گلوکار ودن، فنکار ودن، اساں آپ فنکار ہیں، گلوکار ہیں۔ ہاں۔ دوستو، میݙا اڄ سکا ڳئے گلوکاری کرݨ۔ او سئیاں ڳئے گلوکار تے ونڄ ٻیٹھے۔ ٻا کیتس، ݙند ٻاہروں آ پئن۔ اچھا۔ ولا ہک دفعے ٻا کیتس، ݙند ٻاہروں آ پئن 32۔ اچھا سئیں۔ ٻیا ہک جوان اٹھے۔ میں کش سݨویندی جئی ہکیاں کیسٹاں چلے سکڑا۔ کیسٹاں وٹے سکڑا۔ ہاں۔ ہکیاں کیسٹاں وٹے سکڑا۔ صحیح ڳالھ ہے مسات، کوئی صحیح۔ نواں تازہ جی سݨوا۔ جیڑھے دوست میݙے کولوں سوال پچھݨ چاہندے، میں اونکوں میݙے والا موبائل دے کمنٹ دے لکھ چھوڑن۔ اساں انشاءاللہ ولا تہاݙے ناں وغیرہ یا آکھی ویسوں ویڈیو وچ۔ تہاݙے سوال دا جواب ہی ݙیسوں۔ جا جا، سوال دا جواب ہی ݙیسوں ولا کمنٹ دے اتے۔ پچھے انشاءاللہ پچھے اساں کٹھے ہیں تہاݙے گلوکاری آندی ہے پئی، گلوکاری بݨ۔ مسات، اڄ دے بعد جیڑھا نا دوستاں کوں پیغام ݙے ݙے، اڄ دے بعد گلوکاری کریسوں آکھ، گانے سݨویساں تہاکوں آکھ۔ دوستو، اڄ دے بعد اساں گلوکاری کریسوں۔ تہاکوں گانے سݨویساں۔ اڄ کل گانے سݨویسوں۔ تے جیڑھا دوستاں دی فرمائش ہووے، اپݨی ݙسا سڳدے، ایویں؟ جیڑھے دوستاں دی فرمائش ہے، او گانا لکھ کے کمنٹس کر ݙیو۔ کمنٹس کر سݨے۔ ٹھیک ہے مسات، مہربانی مسات۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ پاکستان زندہ باد۔ جیویں مسات، موت نہ آوی۔